دعا کراؤ، کرائی کرو، چنڳی ڳالھ ہے۔ شریعت دا حکم ہے، شریعت منع نہیں کریندی، اللہ والاں کول دعا کراوݨی چاہیدی، کوئی رکاوٹ نہیں۔ پر میں آہداں سب توں وݙا ولی، غوث، قطب، ابدال ساݙے گھر ماء پیو ٻیٹھا ہے۔ اے کائنات دے ساݙے واسطے وݙے ولی ہن۔ ساݙے واسطے وݙے ولی کون ہن؟ اماں بابا۔ جیندا اماں بابا ٻیٹھا ہے، حدیث پاک ہے، ماء تے پیو دی دعا اللہ قبول کرے۔ اللہ رد اولاد دے حق دے اندر، حدیث پاک، حدیث پاک سݨیندا پیاں۔ جیڑھے ویلے پیو ہتھ چاوے یا ماں، تے توجہ نال سݨسو، اگر او کر ݙیون دعا تاں اولاد کوں رنگ ویندن رنگ، تے اگر ماں پیو کر ݙیون بد دعا تاں اللہ اوہی قبول کریندے۔ تاں ݙرݨا چاہیدا ہے۔ آپاں او تاں نہیں، آپاں او تاں نہیں کہ ساݙی وجہ کول ماں پیو دی اکھیاں چوں ہنجو آئے ہوون۔ آپاں او تاں نہیں کہ جنہاں دی وجہ کول ماں پیو روندا ٻیٹھا ہووے۔ اساں او تاں نہیں کہ جنہاں دی وجہ کول ماں پیو دا دل ݙکھا ہووے۔ میں او تاں نہیں جیندی وجہ کول میݙی ماں دی اکھ اچ ہنجو آئے ہوون۔ میں وی غور کراں، تساں وی غور کرو کہ ساݙی وجہ کول اگر ساݙا پیو رسا ودا ہے، اگر پیو دا دل ݙکھا ودا ہے، اگر بابا جان ساݙے توں ناراض ہے، خدا دی قسم ہے، سانس پئی ہے، زندگی پئی ہے، ماں پیو دے قدماں اچ معافی منگ کے گزارو، اللہ رنگ نہ لا ݙیوے تاں میکوں پکڑائے۔ جنہاں دے ماں پیو ہن راضی کریسو۔ ایہو سبق ہے، ماں پیو کوں راضی کر گھنو، او ماں پیو کوں منا گھنو، ماں پیو دی دعاواں گھن گھنو۔ ماں پیو خوش ہے تاں اللہ رسول وی راضی ہے۔ نماز پڑھدے نا سئیں آپاں، تاں نماز اچ حکم ہے ماں پیو واسطے دعا کرو، ربنا اغفر لی ولوالدی۔ نماز پڑھدے ہیں نا، اللہ اکبر۔ ساݙا نبی تاں فرمائندا، جب تک دعا نہ کرو سلام نہیں وے پھیر سڳدے۔ اوئے ماں باپ تاں ایہو جہی شان والے، نماز اچ ہی اللہ نے ذکر رکھا ہے کہ انہاں واسطے دعا کرو۔ تے میرے نبی علیہ الصلوٰۃ والسلام فرمائنے، جیڑھا اپݨے ماں پیو واسطے 20 دفعہ، توجہ کریسو، شریعت دا مسئلہ ݙسائی وینا، 20 دفعہ دعا نہیں کریندا، او گناہگار ہے۔ 20 دفعہ اپݨے ماں پیو واسطے دعا کرݨا واجب ہے، ضروری ہے، ضروری ہے ماں پیو واسطے دعا کرݨا۔ اے دعا کیویں کریسوں؟ جیڑھے ویلے نماز پڑھدے ہیں نا، تے آہدے ہیں، ربنا اغفر لی ولوالدی۔ جیڑھے ویلے اے دعا منگنے تاں ماں پیو واسطے دعا قبول تھی ویندی، ماں پیو واسطے دعا تھی ویندی۔ تاں پیارے تے محترم اسلامی بھائیو، ماں پیو کوں راضی رکھا کرو، ماں پیو کوں کنڈ نہ کیتی کرو، ماں پیو دے اڳوں اچا نہ ٻولا کرو، ماں پیو دے آکھے کوں جیڑھا آکھا آکھن منا کرو۔ ماں پیو توں وݙا وفادار کوئی کائنی، ماں پیو توں وݙا ساݙا سنگی کوئی کائنی، ماں پیو توں وݙا ساݙے واسطے دوست کوئی کائنی، ماں پیو توں وݙا ساݙا خیر خواہ کوئی کائنی، ماں پیو کول وݙا ساݙا ہمدرد کوئی کائنی، ماں پیو کول وݙا ساݙا خیال رکھݨ والا کوئی کائنی، ماں پیو کول وݙا خرچ کرݨ والا کوئی کائنی، ماں پیو کول وݙا ساݙے واسطے دعا کرݨ والا کوئی کائنی، ماں پیو کول چنڳا کوئی سوچݨ والا کوئی کائنی، ماں پیو کول چنڳا تہاݙے تے ساݙے زندگی دے حالات دے بارے اچھے فیصلے کرݨ والا کوئی کائنی، ماں پیو کول وݙا ساݙے واسطے اچھا کوئی کائنی، ماں پیو کول وݙا کائنات واسطے ساݙا کوئی کائنی۔ تاں اے سمجھ گھنو، دنیا دے دھوکے، دنیا آلے تاں چھوڑ ویندن، دنیا فراڈ ہی وے، دنیا دھوکا ہی وے۔ انہاں یاراں ٻیلیاں تے ہوٹلاں تے ونڄ کے کھاݨے کھویندے ہیں۔ جناب، مزدور ہی سارا ݙینہہ مزدوری کر کے یار کوں تاں سݙیندا ہے، آ میاں ہوٹل تے کھاݨا کھاؤں، آ جناب روٹی کھاؤں، او تحفے تے گفٹ ݙیندا ہے۔ کݙاں ماں پیو کوں آکھ، آ ابا سردی ہے، مچھلی کھواواں۔ ماں پیو کوں کݙاں سوٹ جوڑا تاں گھن ݙے۔ ول ݙیکھ رزق اچ برکت آندی کہ نہیں۔ اڄ ہر بھرا روندا ودے، جناب میری دکان اچ برکت نہیں، میرے روزگار اچ برکت نہیں، میں نوکری کرینا، نوکریاں لڳ ویندین۔ ماں پیو کوں پچھا کرو، یاراں واسطے پیسے ہن، ماں پیو واسطے پیسہ نہیں۔ اماں بابا بیمار تھیندا، اولاد پچھدی نہیں۔ تاں انج نہ کیتا کرو۔ خدا دی قسم ہے، میں چند لفظاں دے اندر سمجھائی وینا، ماں پیو بڑی شان آلے ہن۔ آخر تہاݙے کول ویل منگدا پیاں، لنگر چا ہوسی ماشاءاللہ ختم دا سامان۔ آخر تہاݙی بارگاہ دے اندر ہکو ویل منگ کے دعا کریندے ہیں، ویل ݙیسو۔ ملتان توں تہاݙی بارگاہ اچ حاضر تھئے۔ اے ایسی ویل ہے، اللہ کرے مردے دم تک ݙیندے ہی رہوں۔ او نوجوان جنہاں دے والد بزرگ ایں محفل اچ ماشاءاللہ اڄ موجود ہن، ذرا کھڑے تھی کے زیارت تاں کراون، ذرا کھڑے تھی کے میکوں اپݨا دیدار کراون۔ ایہو جہے نوجواناں دا میں چہرہ ݙیکھݨا چاہنا۔ شرماؤ نہیں، ٻاہسو نہ، ہتھ ودھے ہوئے تہاݙے اڳوں۔ اللہ، اللہ، سبحان اللہ۔ جتھے والد صاحب ٻیٹھن، ونڄ کے ہتھ چمو چا۔ ہتھ چم گھنو، اڄ چمسو اولاد تہاݙے ہتھ چمسی۔ مکافات عمل، جیسی کرو گے ویسی بھرو گے، جیسی کرو گے ویسی بھرو گے۔ اور پیو دے ہتھ چمݨ نال رنگ لڳدے۔ بابے دا ہتھ چمݨا اے تاں حضور ساکوں سکھایا ہے۔ اڄ چمسیں تاں اولاد، جیسا کرو گے ویسا اولاد کرے گی۔ جیہو جیہا کریسو، اوہو جیہا چیسو، جو بیج لیسو، اوہو۔